السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سفر کروں۔ راجدھانی دی کہاݨی دے وچ موسم دا حال ݙیواں تہاکوں۔ موسم کل بارش ہئی تے اڄ دھپ ہے اور ٹھیک ٹھاک دھپ ہے۔ نکھریا نکھریا کھلیا کھلیا موسم ہے، لیکن سردی بدستور موجود ہے۔ خبراں دی ڳالھ کروں، راجدھانی دا موسم تاں تہاکوں ݙکھائے لیسے۔ خبر اے ہے جو انٹرنیٹ دے اتے کلہوکا ہک مضمون دا تذکرہ ہے۔ ایکسپریس ٹریبون دے وچ ہک نوجوان زرین نظاماݨی ہک کالم لکھیا ہا تے او کالم باوجود ہٹ ڳیا ہا۔ انگریزی وچ لکھیا ہویا کالم ہا۔ کجھ دیر بعد او ایکسپریس ٹریبون تے شائع کیتا تے ول او ہا کائنا۔ اوندے اتے بحث مباحثہ شروع تھی ڳیا۔ نوجوان سکالر ہے، پی ایچ ڈی کریندا پیا امریکہ وچوں۔ ݙسایا اے ڳئے جو زرین نظاماݨی ٹی وی دی مشہور اداکار جوڑی فضیلہ قاضی تے قیصر خان نظاماݨی دے فرزند ارجمند ہن۔ انہاں نے لکھے، بظاہر نوجوانیں دے خیالات دی ترجمانی کیتی ہے۔ انہاں اے آکھیے جو سارے ملک دے وچ جیڑھے بابو بومرز دا، انہاں نے آکھیا کہ جیڑھے بزرگ ہن، جیڑھے ایں نظام دے اتے قابض ہن یا اے نظام چلیندے پئن یا اے نظام چلاوݨ دی کوشش کریندے پئن، انہیں دی سوچ تے نوجوانیں دی سوچ دے وچ ٻہوں زیادہ فرق ہے۔ اتنا زیادہ فرق ہے جو تساں تصور نہیں کر سڳدے۔ انہاں مثالاں ݙتن کہ نوجوان جیڑھا ہن، تیز ترین انٹرنیٹ چاہندن، آزادی اظہار چاہندن، انٹرنیٹ آہدن بھی تیز ترین ہووے، 5G ہووے، 4G دی بجائے بلا تعطل ہووے تے کوئی ݙک ٹھل روک نہ ہووے۔ جبکہ بابو جیڑھے ہن، بزرگ جیڑھے ہن، نظام تے قابض اشرافیہ جیڑھی ہے، انہاں کوں فائر وال دی ضرورت ہے۔ او نوجوانیں دی جیڑھی تنقید ہے، اوکوں برداشت نہیں کر سڳدے۔ او بجائے تنقید برداشت کرݨ دے، او سینسر تے زیادہ یقین رکھدن۔ او نوجوانیں دا کتھارسس اور نوجوانیں دے پرابلم، مسائل، مشکلات سݨݨ نہیں چاہندے، جبکہ نوجوان جیڑھا ہے، سب کجھ سمجھدے۔ حکومت جتنیاں پابندیاں لاوے، حکومت جو پئی کرے، لوگیں کوں، عوام کوں، نوجوان کوں پتے جو ریاست کیا کریندی پئی ہے۔ انہاں آکھیا جو ریاست نوجوانیں کوں بہتر روزگار دے مواقع نہیں ݙیندی پئی، بہتر چیزاں مہیا نہیں کریندی پئی۔ او مختلف جیڑھے ٹی وی چینلز ہن، اوندے اتے جیڑھے بیانیہ بݨوایا ویندا پئے، اوں بیانیے دا اثر نوجوان نسل تے نہیں پیا پوندا۔ نوجوان نسل کوں زبردستی حب الوطنی دے چولے پواوݨ دی کوشش تھیندی پئی ہے۔ نوجوان زبردستی حب الوطنی دا چولا نہیں پا سڳدا۔ ظاہر ہے، جیڑھے ویلے تساں نوجوان کوں موقع نہ ݙیسو باعزت روزگار دا، روزی روٹی کماوݨ دا، معاشی میدان دے وچ، سماجی میدان دے وچ، سیاسی میدان دے وچ کتھائیں وی موقع نہ ملسی، تاں ول ظاہر ہے، ہک خالی خولی نعرے تے ایویں زبردستی دی نصابی حب الوطنی جیڑھا ہے، او کیویں پیدا تھی سڳدی ہے؟ حب الوطنی تاں انسان دے کتھائیں اندروں پھٹدی ہے۔ انسان اندروں خوش ہوندے تاں او محب وطن وی تھی ویندے، محب وطن وی ہوندے۔ اگر وطن کوں کجھ نہ ݙیسی تاں نوجوان جیڑھا ہے، او ہجرت کوں ترجیح ݙیسی، ملک چھوڑݨ کوں زیادہ ترجیح ݙیندے پئن، کیونکہ نوجوان اے سمجھدن کہ اتھاں آواز نہیں چاتی ونڄ سڳدی۔ جیڑھے لوگ آواز چیندن، انہاں دی آواز بند کرا ݙتی ویندی ہے۔ ول انہاں کوں غائب کرا ݙتا ویندے، ول انہاں کوں گرفتار کر گھدا ویندے۔ تاں نوجوان بجائے آواز چاوݨ دے، بجائے جدوجہد کرݨ دے، نوجوان ترجیح ݙیندے پئن کہ او ملک ہی چھوڑ ونڄن۔ ایں طرح دے سوالات اٹھائن نوجوان نے، تاں او آرٹیکل غائب تھی ڳئے۔ تے ہݨ لوگ جیڑھا ہے، او پہلے تاں انگریزی دے وچ ہا، او نوجوان نے لکھیا ہا، لیکن ول اوں مضمون دے، اوں آرٹیکل دے اردو دے وچ تراجم تھی کے، سندھی وچ تراجم تھی کے، او ہݨ سوشل میڈیا دی زینت ہے۔ ہر بندہ نہ صرف اوں آرٹیکل کوں ڈسکس کریندا پئے، بلکہ اوکوں اڳوں تے پھیریندا وی پئے تے ودھیندا وی پئے ایں بیانیے کوں، جیڑھا بیانیہ اوں نوجوان نے بݨاوݨ دی کوشش کیتی ہے۔ سوچݨ دی ڳالھ اے ہے کہ کیڑھے مشہور، اپݨا ایں آکھوں، سوجھوان یا سیاݨے بندے مشورہ ݙتا ہا کہ یار، او مضمون جیڑھا انگریزی زبان وچ ہا، ٻہوں گھٹ لوکیں دی سمجھ وچ آوے ہا، صرف انہیں قارئین دے کولوں پڄے ہا جیڑھے صرف ایکسپریس ٹریبیون دے قاری ہن۔ اوکوں، مضمون کوں اتھوں ڈیلیٹ کروا کے، مضمون کوں پبلش تھیوݨ توں بعد ہٹوا کے کیا کھٹے انہاں نے، جنہاں نے اے مضمون غائب کرا کے اے سمجھے کہ شاید ہݨ اے ڳالھ لوکیں تئیں نہ پڄسی، چونکہ اے ہݨ مضمون کتھائیں کائنی۔ اے ہے جناب صورتحال۔ ہݨ ڈسکس تھیندا پیا مضمون۔ باقی خیر خبر جیڑھی ہے راجدھانی دی، کل میل ملاقات دا ݙیہاڑ ہا خان صاحب نال، تے پتہ اے لڳے، ݙسایا اے ڳئے اڈیالہ جیل راولپنڈی دے وچ جیڑھے صحافی کور کریندن، اتھاں آوݨ والے لوکیں کوں، انہیں دا آکھݨ اے ہے کہ صرف چھی لوکیں دا ناں ݙتا ڳیا، صرف ݙو لوک پہنچے ہن داگل ناکے دے اتے، جتھاں پولیس رکیندی ہے، اڳوں تے نہیں ونڄݨ ݙیندی، تے انہاں دی ملاقات وی نہیں تھی سڳی۔ تے چار لوک خیر نال ماشاءاللہ اتھاں پڄے ہی نہیں، جو آون تاں ہا، کوشش تاں کرن ہا، متاں کہ ملاقات تھی پووے ہا۔ اے ہے صورتحال خان صاحب نال میل ملاقات دے حوالے نال۔ تے باقی پنجاب حکومت تے خیبر پختونخوا حکومت دے ترجماناں دا جیڑھا مہاݙا سوشل میڈیا تے جاری و ساری ہے، او ہے پیا اونویں دا اونویں۔ ہݨ اوندے وچ اے آئی وی آ ڳئی ہے، میمز بݨدے پئن، تنقید تھیندی پئی ہے، ݙوہیں طرفوں ڳالھیں مندیاں دا زور ہے۔ اے صورتحال بݨی کھڑی ہے جناب پاکستان دے وچ۔ تے ایہا راجدھانی دی کہانی ہے۔ تے باقی حال حویلہ خیر خبراں تہاکوں ݙیسوں۔ میکوں ݙیسو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔